अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। एक जिन पैसे देकर जाएगा, सिर्फ एक बार सुनकर देख लो ये दुआ, इंशाअल्लाह घर में इतना पैसा आएगा कि संभाल नहीं पाओगे। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। या अय्युहल मुज़म्मिल क़ुमिल लैला इल्ला क़लीलन निस्फ़हु अव इंक़ुस मिन्हु क़लीला औ ज़िद अलैहि वरत्तिलिल क़ुरआन तरतीला। इन्ना सनुल्क़ी अलैका क़ौलन थक़ीला। इन्न नाशिअतल लैलि हिय अशद्दु वطअन व अक़वमु क़ीला। इन्न लक फ़िन्नहारि सबहन तवीला। वज़्कुर इस्म रब्बिका वतबत्तल इलैहि तबतीला। रब्बुल मशरिक़ि वल मग़रिबि ला इलाहा इल्ला हुव फ़त्तख़िज़हु वकीला। वस्बिर अला मा यक़ूलून वahjurhum हजरन जमीला। वज़रनी वल मुकज़्ज़िबीन उलिन निअमति वमह्हिलहुम क़लीला। इन्न लदैना अंकालन व जहीमा। तवक्कलतु अलल हय्यिल लज़ी ला यमूत वल्हम्दु लिल्लाहि लज़ी लम यत्तख़िज़ वलदा वलम यकुल लहु शरीकुन फ़िल मुल्क वलम यकुल लहु वलिय्युन मिनज़-ज़ुल्लि वकब्बिरहु तकबीरा। अस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। क़ुल हुवल्लाहु अहद, अल्लाहुस समद, लम यलिद वलम यूलद वलम यकुल लहु कुफुवन अहद। या वाहिद या अहद या वाजिद या जव्वाद इरफ़हना मिनक बिनफ़हति खैरिन इन्नका अला कुल्लि शैइन क़दीर। अल्लाहु हफ़ीज़ुन लतीफ़ुन क़दीरुन अज़लियुन हय्युन क़य्यूम। अल्लाहुम्मा अल्हिमनी रुश्दी व अइज़नी मिन शर्रि नफ़्सी। अल्लाहु लतीफ़ुन बिइबादिही यर्ज़ुक़ु मन यशाअ व हुवल क़विय्युल अज़ीज़। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका ईमानन दाइमा व अस्अलुका क़ल्बन ख़ाशिअ व अस्अलुका इल्मन नाफ़िअ व अस्अलुका यक़ीनन सादिक़ा व अस्अलुका दीनन क़य्यिमा व अस्अलुका العافية من كل بلية وأسألك تمام العافية وأسألك دوام العافية وأسألك الشكر على العافية وأسألك الغنى عن الناس. الحمد لله الذي تواضع كل شيء لعظمته والحمد لله الذي ذل كل شيء لعزته والحمد لله الذي خضع كل شيء لملكه والحمد لله الذي استسلم كل شيء لقدرته. الحمد لله بجميع محامده كلها ما علمت منها وما لم أعلم على جميع نعمه كلها ما علمت منها وما لم أعلم وعدد خلقه كلهم ما علمت منهم وما لم أعلم. يا بديع العجائب بالخير يا بديع بسم الله على ديني ونصري وولدي وعصري ومالي رب اغفر وارحم وأنت خير الراحمين. حسبي الله عند المسألة في القبر حسبي الله عند الميزان حسبي الله عند الصراط حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم ارزقنا من فضلك ولا تحرمنا رزقك وبارك لنا فيما رزقتنا واجعل غناءنا في أنفسنا واجعل رغبتنا فيما عندك. اللهم ابسط علينا من بركاتك ورحمتك وفضلك ورزقك. اللهم إني ضعيف فقوني وإني ذليل فأعزني وإني فقير فاغنني. اللهم إني أسألك غنائي وغنى مولاي. يا نور السماوات والأرض يا جبار السماوات والأرض ويا ذا الجلال والإكرام ويا صريخ المستصرخين يا غوث المستغيثين ويا منتهى رغبة الراغبين والمفرج عن المكروبين والمروح عن المغمومين ومجيب دعوة المضطرين وكاشف السوء وأرحم الراحمين وإله العالمين. ننزل بك كل حاجة. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم ونعوذ بك من شر ما استعاذ منه نبيك محمد صلى الله عليه وسلم وأنت المستعان وعليك البلاغ ولا حول ولا قوة إلا بالله. يا غني يا مغني يا فتاح يا رزاق يا عليم يا حكيم يا قيوم يا رحمن يا رحيم يا بديع السماوات والأرض يا ذا الجلال
والإكرام. يا حنان يا منان نفحني منك بنفحة خير تغنيني بها عما سواك. إن تستفتحوا فقد جاءكم الفتح إنا فتحنا لك فتحا مبينا. سبحان الله وبحمده لا حول ولا قوة إلا بالله. ما شاء الله كان وما لم يشأ لم يكن. أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. الله رب السماوات السبع ورب العرش العظيم اكفني كل مهم من حيث سست من أين سست. توكلت على الحي الذي لا يموت. الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حامين. تنزيل الكتاب من الله العزيز العليم غافر الذنب وقابل التوب شديد العقاب ذي التول. لا إله إلا هو إليه المصير. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. الحمد لله بجميع محامده كلها ما علمت منها وما لم أعلم. على جميع نعمه كلها ما علمت منها وما لم أعلم. وعدد خلقه كلهم ما علمت منهم وما لم أعلم. الحمد لله الذي تواضع كل شيء لعظمته. والحمد لله الذي ذل كل شيء لعزته. والحمد لله الذي قضى كل شيء لملكه. والحمد لله الذي استسلم كل شيء لقدرته. سبحان الله عدد ما خلق في السماء. سبحان الله عدد ما خلق في الأرض. سبحان الله عدد ما بين ذلك. سبحان الله عدد ما هو خالق. والله أكبر مثل ذلك والحمد لله مثل ذلك. لا إله إلا الله مثل ذلك ولا حول ولا قوة إلا بالله مثل ذلك. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. يا غني يا مغني يا فتاح يا رزاق. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. ربنا أنزل علينا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين.